سحرینده یئل کیمی اسمه قالاخسین آلدیم ای. منیم صبریه قراریمی، های، منیم صبریه قراریمی کسمه قالاخسین آلدیم، کسمه قالاخسین آلدیم. بیزیم باغدا گول درگینه، آی، بیزیم باغدا ای گول درگینه، چیخ کؤنلومه، آی آمان سن اؤزونه. آغیزدان بو سانا ایگینه، آغیزدان بو سانا ایگینه، اسمه قالاخسین آلدیم، آی آمان اسمه قالاخسین آلدیم. قوربانی یاش قیزینا، های قوربانی یاش قیزینا، قوربان آمان گؤزونه. باخما یادلارین سؤزونه، باخما یادلارین سؤزونه، کوسمه قالاخسین آلدیم، آی آمان کوسمه قالاخسین آلدیم، کوسمه قالاخسین آلدیم، آی آمان کوسمه قالاخسین آلدیم. چوخ تشکر ائله‌ییریک. ائله تبریزین گولو بئله ده اولاردی. چوخ گؤزل بیر اوقات یارادان هاوادیر. بیزیم خالق ماهنیلاریندان دا بعضی مقاملاردا چوخ یاخیندان سسلشیر. بیلمیرم، ایندی هاوانی سنین اؤز بسته‌ندیر یا سندن قاباق؟ آشیق حسن اسکندری. آشیق حسن اسکندری بؤیوک اوستادیمیزدیر. بلی، او دا بلی، بلی، بلی. دوغرودان بورادان قوجاق دولوسو سلاملار. چوخ دیرلی اوستاددیر. گؤزل بیر بسته اورتایا گلیب، آمما دئدیگیم کیمی او سسلشمه‌لر ده وار. سن ده چوخ گؤزل ایفا ائله‌دین. بالابان دا چوخ گؤزل اونو تأمین ائله‌ییردی، او عکس صدا سسیندن. چوخ گؤزل ایدی، چوخ راضی قالدیق. تشکر ائله‌ییریک، وار اولاسینیز.